سال بدل بوتگاں، بلے بلوچستان ءَ ٹریفک ویل ءَ کمی نیتکا۔ نوکیں سال ءِ اولی ہفتگ ءَ بلوچستان ءَ ٹریفک ویلاں 10 مردم بیران بوتا۔ قومی شاہراہانی سرا میڈیکل ایمرجنسی ریسپانس سینٹر ءِ حساب ءُ داد ءِ ردا بلوچستان ءَ 2025 ءِ اولی ہفتگ ءَ 430 ءَ چہ گیش ٹریفک ویل پیش اتکا۔ اے ویل ءِ سبب ءَ 10 مردم بیران بوتا۔ مستونگ ءَ جے یو آئی ءِ جار ءِ پدا کوئٹہ ءِ ہلکہ پی بی 45 مبینہ دھاندلی ہلاف ءَ کوئٹہ کراچی مزن دگ بند کنگ ءُ زہرشانی کنگ بوتا۔ جے یو آئی ءِ راہشون ءَ گوشتگ کہ مئے امیدوار ءِ آسر پندلی درجہ ءَ بدل کنگ ءُ پی پی ءِ امیدوار سوبمند کنگ بوتا۔ گوادر ءَ کوئٹہ ءِ ہلکہ پی بی 45 ءِ 15 پولنگ اسٹیشناں دھاندلی ہلاف جے یو آئی ءِ صوبائی جار ءِ پدا کوسٹل ہائی وے ءَ سئے جاہ ءَ زہرشانی کنگ ءُ نندانک جنگ بوتا۔ چہ ایشی سبب ءَ کوسٹل ہائی وے ءِ سرا ٹریفک ءِ روانی اثرمند بوتا۔ حق دو تحریک بلوچستان ءُ گوادر ءِ ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، گوادر ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ باز سنگین انت۔ گوادر ءِ جتائیں دمگاں بازیں ورنا آوار جنگ بوتگاں، ماورائے قانون ورنا آوار جنگ بوگاں۔ اگاں بیگواہیں مردمانی کہول ترندیں ساعتی ءَ زہرشانی کنگاں، بزاں آ سک لاچاراں۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نیمگا ہدا چوک ءَ بک اسٹال جنگ بوتا۔ ایشی تہا زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں مزنیں کچ ءَ بہر زرتا۔ نودربراں مزنیں کچ ءَ وانگ ءِ واستہ کتاب ہم زرتگ۔ تربت ءِ دمگ آبسر بنڈی بازار ءِ جاہمنند فاروق اسحاق، شیر جان اسحاق ءِ کہول ءِ مردماں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتا ءُ گوشتگ، 7 جنوری 2025 ءَ سہب ءِ ساعت 5 ءَ دوئیں برات لوگ ءَ چہ آوار جنگ بوتگاں۔ آیانی یک براتے 7 جولائی 2021 ءَ آوار جنگ بوتا، انگت ءَ بیگواہ انت۔ اوست ہمودے مستریں بیپاری بنجل شاہی بازار ءَ ٹف ٹائل نہ کنگ ءِ ہلاپ ءَ دکانداراں زہرشانی کتا ءُ گوشتگ، شاہی بازار ءِ ٹف ٹائل نہ کنگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ آہاں لوٹ کتگ ٹف ٹائل زوت کنگ بہ بیت۔ ملیر ءِ دمگ بینس کالونی روڈ شہر ءِ ارزشت داریں دگاں چہ یکے، بلے دگ پروش پروش ءِ آماچ انت۔ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ روڈ بازیں جاہ ءَ کڈ انت۔ کڈانی سبب ءَ موٹر سائیکل سوار ءُ گاڑیانی ڈرائیور پریشان انت۔ کجام ہم وہدے اے دگ ءِ سرا ویلے پیش اتکاں۔ جیکب آباد ءِ تحصیل ٹل ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءَ دو برات ءَ ہوار سئے مردم کشگ بوتا۔ پولیس ءَ لاش دست گپتگاں ءُ تعلقہ اسپتال ءَ سر کتگاں۔ ویل ءَ پد لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگاں۔ گڑھی خیرو ءِ 150 سال کوہنیں مینار سرجم ءَ تباہ ءُ برباد انت۔ اے مینار قومی ورثہ ءَ ہوار کنگ بوتا، بلے ایشی ءَ ابید بحال نہ انت۔ مہلوک ءَ لوٹ کتا اے 150 سالی مینار ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ فیصل آباد شہر ءُ آئی کش گراں گران نہادی ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ سبزی، نیپگ، دال، گوشت ءُ ایدگہ وردنی چیزانی نیاداں گران بوگ ءِ سبب ءَ نیزگاریں مردم دو وہدے نان ءِ محتاج انت۔ سانگڑ ءِ کوچگی دمگاں زمیندار ءُ دہکانکار شکر کانڈیل ءَ چہ گڑ جوڑ کن انت۔ اے آمدنی ءِ جوانیں وسیلہ انت۔ گڑ نہ ایوک ءَ ورگ ءِ بہر انت، بلکنا چہ ایشی ءَ معاشی نپ ہم رسیت۔ گڑ ءَ دہکانکار جوڑ کن انت، بلے نیادی ءَ ایشی ءِ سر کنگ سک گران انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، معاشی دیمروی ءِ واستہ مارا درستاں یکجاہ کار کنگی انت۔ ملک ءَ ٹیکس سلیب نظام معیاری نہ انت، معیشت ءِ گہتری ءِ واستہ ماہرین ءِ شور ءُ سلاہ اژدری انت۔ مئے سوبمندی ٹیم ورک ءِ نتیجگ انت۔ ملک ءَ معاشی مھکمی آیگ ءِ سرا مہلوک ءَ مراد بات دیاں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، مئے معیشت راستیں کشک ءَ انت، بلے اے سفر باز دراج انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ دیمروی ءِ سنگ میل عبور کتگ۔ معیشت ءَ دیمروی دئیگ ءِ ہاترا اسٹاک مارکیٹ ءِ کرد باز ارزشت داریت۔ پاکستان تحریک انصاف ءِ بانی ءَ چہ پارٹی ءِ راہشوناں اڈیالہ جیل ءَ گند ءُ نند کتگ۔ بانی پی ٹی آئی ءَ گوں بیرسٹر گوہر، علی ظفر ءُ شیر افضل مروت ءَ گند ءُ نند کتگ۔ پی ٹی I ءِ راہشونانی بانی ءَ گوں گند ءُ نند کمرہ عدالت ءَ بوتگ۔ چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ مذاکرات برجاہ دارگ ءِ کڈنی داتگ۔ بانی پی ٹی I ءِ دوئیں لوٹ نبشتہی دروشم ءَ حکومتی کمیٹی ءَ دئیگ ءِ اجازت داتگ۔ مذاکرات ءِ واستہ سیمی نشست الم بوگ لوٹیت۔ ژوب کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ پیش اتکگ، ویل ءِ آسرا ءَ پنچ مردم بیران بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ بازیں مردم ٹپی بوتگاں۔ لاش ءُ ٹپی ٹراما سینٹر ژوب ءَ سر کنگ بوتگاں۔ جعفر آباد ءَ جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں مزن دگ بلاک کتگ۔ الیکشن کمیشن ءُ حکومت بلوچستان ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ خیبر پختونخوا ءَ سیکورٹی فورسز ءِ جتائیں آپریشناں 19 خوارج بیران بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا پشاور ءِ دمگ متنی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ ہشت خوارج جنگ بوتگ۔ ضلع مہمند ءِ دمگ بازئی ءَ ہم آپریشن ءِ نیام ءَ ہشت خوارج جنگ بوتگ۔ پاک فوج ءِ ربالکار ءِ ردا ضلع کرک ءَ سیکورٹی فورسز ءَ گوں جھڑپ ءَ سئے خوارج جنگ بوتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ سئے ورنا شہید ہم بوتگ۔ خیبر پختونخوا ءَ پولیو ءِ یک دگہ کیسے دیما اتکگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا خیبر پختونخوا ءِ ضلع ٹانک ءِ دمگ ستہ ءَ 13 ماہ ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا پولیو ءَ چہ اثرمندیں چک ءِ سیمپل گوستگیں ماہ ءَ دسمبر ءَ زورگ بوتگاں۔ سال 2024 ءَ ٹانک ءَ چہ رپورٹ بئیوکیں اے پنچمی پولیو کیس انت۔ چہ ایشی ءَ پد خیبر پختونخوا ءَ سال 2024 ءَ پولیو کیسانی کچ 21 ءَ سر بوتگ۔